پتیرو شو مذاہبو کی مسلمانانو چی سون خلق دا اللہ منل والا پیر شوے دے سون خلق اللہ منل والا پیر شوے دے نپا آغا طول باند رو جوان خود روجی پا تعداد کے و پا ترتیب کی فرقو ندی وجنا حضرت موسیٰ علیہ السلام کوہی طور ترابے او کوہی طور کی موسیٰ علیہ السلام سلوی خرد روجہ ونیولا نو یہودیان سلوی خرد روجہ نسی انجیل متا لکلی دی چی عیسیٰ علیہ السلام مبارک پا زنگل کی سلوی خرد روجی نیولوے نو عیسائی مذہب والا مسلوی خرد روجی نیسی انجیل مرقس لکلی دی چی یحییٰ علیہ السلام مبارک پا مروجو او داغ امتیان پا مروجو ہندو مذهب والا اغی راشی اغی اگوری داغی مخبل روجی دی برحمن والا چکم دی اغی پکال کی چوبیس روجی نسی بطول کال کی اغی سلیرش روجی نسی چینی درم والا آغی روجی نسی خود آغی یوی و روجا سنویخ سنویخ رزی یوی و روجا او دمکی مکرمی مشرکانو امد عاشوری روجا نیولا اللہ فرمائی چی دا روجہ گو ریواز پتاسو فرض ندا ستاسو نمخ کی چی سونا اللہ منلو والا تیر شوی دے پاگا طولو باندی روجی وی